بودو آدم کیا حظ گو بودو آدم گو انسان کٹ پٹ چی اور آمد حدیث مبارک چھو کون کنزن وقفین فیب خط خلق تم خلق بوس پوشید خزاناک فیب تم میں وہ محبت پاد فقط خلق تم خلق میں کر لوک لوک پاد ایش بود آدموس حدیث قدسی ایک فقیر نیک ایش بادشاہ اسمت امس ونان چھ محسن صاحب محسن صاحب چھ امس ناو آسان یہو چھ ات پیٹھ تذکر کران ایش ونان ات زہری کن ہے سحر کی صورت آدم ہے گویا یہ خواب تیرا کہ جیسے جاگے ہے سوتے سوتے یوں یہ قصہ جناب تیرا دپان یت کن سا عد اس گاش ونکس ان گٹ یتھے کن سا اس انسان اکس ان گٹس مز پوشیدس مز اخ راز اخ تو گاش یل آو یہ آو اظہارس مز یت کن یہ گاش آو راتس مز ونان گاش آو آو صبح یم سات گاش چھ یوان یہ گاش اس چھپت ات ان گٹ مز ات ونان بود آدم یہ اس پوشید ات یہ گاش ات ان گٹ مز یہ اس کون گومت کہ جائے سے جاگے ہے سوتے سوتے یوں یہ قصہ جناب تیرا یل سے صبح نندر ووتھک سے اس ات آفتاب کھوتمت ات گاش آمت آدم ایسے سما رہے تھے آدمس مز اس سری سمت وجود کثرت بامر وحدت خداچن حکمہ ستم وحدتس مز یہ سر کثرت یوں یہ قصہ جناب تیرا یہ دلیل انسان چین یت کن ونو اخ بچہ اخ زیوان امس دند یوان امس دند یوان امس بچس پتہ ونان یم سہ آئے دند مگر یم دند بزاد کھت امس مز آسان مگر اظہارس اوتان آسان آمت کی کیا یہ بلوگتس آسان آمت کی یم سات یہ بلوگتس واتان امس دند گھن اظہار یم سات امس دور آسان ان یہ لوکٹ بچہ آسان یہ دور امس نش آسان مگر اظہارس من یہ دور آسان آمت کی اتھے کنت اہد استخان یم لکٹ آسان یم بڑان یہ بجر تہس وجودس مز آسان اتھ ونان بود آدم کہ جیسے جاگے ہے سوتے سوتے یہی یہ قصہ جناب تیرا ادم ایسے سما رہے تھے وجود کثرت بامر وحدت حجاب تفلی میں جون ہاتھ یہ عقل فکر شباب تیرا یہ عقل فکر شباب تفلی نہ ہاتھ تخ میں پدر متیرے دپان یہ شباب عقل فکر یہ کت سس یہ سا چانس مالس نش یہ عقل فکر شباب تفلی نہ ہاتھ تخ میں پدر متیرے یہ تخ میں مقفی نبات میں تھا اس یہ تخ میں مقفی اس اخ راز اخ اس یہ کت سس یہ اس نباداتس من نبادات کت چیز ونان نبادات ٹنگ سونٹ دان بت گیو یم چیز کھینس مزان نبادات ونان ات یہ تخ میں مقفی نبات میں تھا ات بڑ بجر لگان مقفی یہ ہم نے دیکھا حساب تیرا نبادات پردو میں عنصروں کی چھپی ہوئی تھی براز حکمت ون سا یم نبادات کت یم نبادات کت دپان یہ نبادات پردو میں عنصروں کی چھپی ہوئی تھی براز حکمت یم ہسا ثورن عنصرن مزم ثورن عنصرن مز ثور عنصر آب و آتش خاک باد یعنی نار واو آب تو خاک نبادات پردو میں عنصروں کی چھپی ہوئی تھی براز حکمت ادم کے پردے میں نہت عنصر یم کت سا آس یم ثور عنصر یم آس ادمس مز یہ ادم خطاب تیرا یہ انسان دلیل چان ادم تو اول ادم تو اخر دپان ادم گوڑ تی ادم اخر تی پس تخم جو ہے شجر وہی ہے یہ تخم اس کل یہ شجر کی صورت دھر بنائی دپان کلچہ شکل مز اونم یہ دنیا اللہ تعالیٰ ونان کلچہ شکل مز اون مے یہ دنیا یہ ہم نے تیری کہانی مانی یہ انسان چان دلیل تو آپ ہے آپ اپنا حامی تو پن پان پانے پچھان وول
ты пачкан панн панн, я вам буду жаб тира, ты ши жадат панас ниши. Ты карьи панас ниш пады, кота жадат се ниши, кота асунч се ниши. Ты шук сами, го бозан вол, ты шук басир, го учан вол, ты шук калим, го каткарн вол, ты шук алим, алим таван вол. Ты шук мухайд, су инсан. Юс ашрафул махлукат на авсе певан чуи. Емон чизен, ем чиз ельцы каргар карак, каргар банавак, тель чуксы ашрафул махлукат. Агар ну ем чиз цы каргар банавак, агар ну симон панын кылым хет, я забызати бариенце, амар дитмут, ар дитмут чуи. Ем син дитмит ем чиз чи. Ты тель чуксы хайвани муталек. Тель на чуксы инсан? Кем? Кем? Шакли чиз инсан, магар инсан ят ниш бе кабар. Хяутам мат интихан, ем шакли мат ман чаутам. Мажур соба. Ич мажур соба нанас. Ашлук бакар, ву кайса хо, китна бада хо, я китна чота хо, аме кя уске саат? Ашлук шар бакар, ашлук дали перт. Шаджир ки сура дар банайи, хамна тери кани мани, ап, ту ап, ап, апна хами, ева хаму буду хижаб тирау, тера. Токум шаджер ур самар хе эксаб. И токум шаджер и кул, самар и мяву, и шо акуи. Алек гору обдаб тера, бешат беж кенцер обдаб аймбагар. И кенца чу вафи анапушкум афалат тубсирун. Аллах Тала каран Курайни мэчнат баян бушу чанин нафсан шан сует. Афалат тубсирун чешини пэрзаны гасан. Вова мякум айна макунтум. Ятя цучук тэгги юсэй бати. Увала кули шайн кадир, большинство прятку шай пьет яд троит. Еще Аллах Тала каран баян. Табы инсан этим цучук, тадин чуз бати.